أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الغسل والوضوء في المخضب والقدح والخشب والحجارة. مانا بۇ غۇسۇل قىلىشنىڭ، تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر. نېمىدە دېسە، مىخزەب ۋە قاچىدا. يەنى مىخزەب دېگەن، ئۇمۇ ھېلىقى ياغاچتا ياسايدىغان بىر قاچىنىڭكى ئىسمى ئىكەن. ياغاچ قاچىدا ۋە قاچىدا، يەنى نورمال قاچىدا، يەنى ياغاچ قاچا ۋە تاش قاچىدا. يەنى خەشەب بىلەن ھىجارە ئەسلىدە مىخزەب ۋە قەدەھ. قەدەھ دېگەن ئەسلى تاش قاچا دېگەن گەپ. مىخزەب دېگەن گەپ ياغاچتا. بۇ ئىككىسىنى ئەتىپ تەپسىردەك تەپسىر قىلغان گەپ. ئەمدى بىز سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭكى كىتابۇل ۋۇدۇ دېگەن مۇشۇ چوڭ تېمىغا كەلگەنتۇق مانا. مانا ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە 44 باب تۈگەپتۇ ئەمدى. ھازىر ئەمدى 45-بابقا كېپتۇق. ئاندا ئۇندىكى 45-بابنىڭكى ئاساسىي تېمىسى، يەنى تەرجىمە باب. يەنى بىر ئادەم تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە قانداق قاچىدا تەرەت ئالىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختايدۇ. يەنى تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئالىدىغان قاچىنىڭكى ئۆزى. مانا قانداق قاچىدا ئېلىش كېرەك؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قانداق قاچىدا تەرەت ئالغان؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسكە ئاساسەن، مانا تاش قاچا، ياغاچ قاچىدىن ئىبارەت بولغان شۇ چاغنىڭ ئۆزىدە مىخزەب دەپ ئاتالغان ۋە ئۇنىڭدىن باشقا ئەمدى قەدەھ دېگەن ئەمدى ئومۇميۈزلۈك ھەممە قاچا دېگەن گەپ. يەنى تاش بىلەن ۋە ياغاچ قاچىدا ياسالغان مۇشۇ قاچىلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ تەرەتچۇ ئالغان دەيدۇ ئەمدى. تەرەت ئالغان بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق تەرەت ئېلىشنىڭكى ئۆزى نېمە بولغان؟ سۈننەت دېگەن گەپ. ئەمدى ھازىر بىزنىڭكى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە بۇنداق بىر قاچا يوق. قاچا يوق. ھازىر مانا ھازىر بۇرۇنقى، نېمە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بولۇپمۇ ئۇنداق بىر نەرسە يوق. ھەممە ئادەم، يەنى تۇرۇبا كېپلا ئاشۇنداق تەرەت ئالىدۇ. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مۇنىر. ئاڭلىدى بۇ ئادەم ئابدۇللا ئىبن بەكردىن. دېدى ئابدۇللا ئىبن بەكر، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھۇمەيد. ھۇمەيد بولسا ئەنەستىن. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھازىر بولغان ئىدى ناماز. ھازىر بولغان ئىدى دەيدۇ ئەمدى. بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە خەندەك ئۇرۇشىدەك قىلىدۇ. شۇنىڭ بىلەن تۇردى بىر كىشىكى بولدى ئۇ كىشى. ھويلىسىغا يېقىن بولغان كىشى ئۆزىنىڭكى ئەھلىگە تۇردى. يەنى ئۆزىنىڭ بالا-ۋاقىسىغا ئۆيگە بېرىپ، مەن تەرەت ئېلىپ كېلەي دەپ شۇ يەرگە نېمە قىلدى؟ ماڭدى. ۋە قېپ قالدى قالغان قوم. يەنى ئۆزىنىڭكى ئۆيى يېقىن بولمىغان ئادەملەر بولغان بولسا، ئۇلار ئاش جاينىڭكى ئۆزىدە نېمە قىلدى؟ قېپ قالدى. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى ئەمدى ناماز ۋاقتى بولغاندىن كېيىن. بۇ ئەمدى ناماز، نېمە، نامازگەرنىڭكى نامىزى ئىكەن. نامازگەر نامازنىڭكى ئۆزى ۋاقتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر مىخزەب دەپ ئاتىلىدىغان بىر قاچىكى، ئۇ تاشتىن ئىدى. تاشتىن ياسالغان. مۇشۇ قاچىنىڭكى ئۆزىنى ئەكېلىپتۇ. مانا بۇ قاچىدا باردۇر سۇ بار. يەنى تاشتىن ياسالغان سۇ بار بىر قاچا بار، ئۇنىڭكى ئىسمى مىخزەب دەپ ئاتىلىدىغان. مۇشۇ قاچىنى كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كىچىك كەلدى ھېلىقى قاچا. شۇكى يايغاي پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قاچىدا ئۆزىنىڭ ئالىقىنىنى. مانا ئۆزىنىڭكى ئالىقىنىنى شۇ قاچىنىڭكى ئۆزىگە مەن ياياي دەپ قول تىقاي دېسە، قول پاتمىدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ قاچا كىچىكرەك قاچا ئىكەن مىخزەب دېگەن. شۇنىڭ بىلەن قانداق بولدى ئەمدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قولى پاتمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن تەرەت ئالدى قوم، قومنىڭكى ھەممىسى. يەنى ئايەردە قولى دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىقىنى پاتمىغاندىن كېيىن، ياياي دەپ، نېمە قىلسا، نېمە كىچىك كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن تەستە ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پاتىدۇ ئەمدى بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنىڭدا، يەنى ئۇنىڭكى ئىچى، ئۇ قاچىنىڭ ئىچى كىچىك بولغاندىكىن، بۇ ھېلىقى قول پاتمايدىكەن. ئەمدى دېمەك، مىخزاب دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى كىچىكرەك بىر قاچىنىڭكى ئۆزىچۇ، شۇ دېگەنلىكنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈردى ئەمدى. شۇنىڭ بىلەن قەۋمنىڭكى ھەممىسى بۇ قاچىدىن نېمە قىلدى؟ تەرەت ئالدى. بۇ يەردە ئەمدى قاچىنىڭكى ئۆزىگە قولىنى تىقاي دېسە، ئۇ قول پاتمىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن شۇ تەستە نېمە قىلدى ئەمدى؟ پاتىدۇ دېگەن گەپ ئەمدى شۇ پاتماي نېمە قىلغاندىكى شۇنداق ياكى قىلمىسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قولىنى تەگكۈزگەنلىك سەۋەبىدىن ئاشۇ قەۋمنىڭكى ھەممىسى ئاشۇ كىچىكرەك قاچىنىڭكى سۈيىدە نېمە قىلغان؟ تەرەتچۇ ئالغان. دېدۇق بىز، كەم كۇنتۇم. قانچىلىك بولغانتىڭلار، سانىڭلار قانچە ئىدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېسەك، دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سامانىنە ۋە زىيادەتەن. يەنى بولغان ئىدۇق، يەنى سامانىن دېگەن گەپنىڭكى ئۆزى، ئايەردە كەم كۇنتۇم بولغاندىكىن، ئۇنىڭكى جاۋابى كۇننا دېگەن گەپ بولىدۇ. كۇننا دېگەن بولغاندىكىن كۇننا سامانىنە دېگەن گەپ، شۇڭا سامانىنە دەپ ئاشۇ زىر ئوقۇلۇشى شۇ. ۋە زىيادەتەن دەيمىز. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇننا دېگەن بۇ ھېلىقى پېئىل پائىل، يەنى ئەپئال ناقىسە بۇ يەردە مەھزۇپ. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بولغان ئىدۇق بىز 80 كىشى ۋە ئۇنىڭدىن نېمە زىيادىرەك، يەنى ئوشۇقتۇق، 80دىن ئوشۇقچۇ ئىدۇق. دەيدۇ. يەنى 80دىن ئوشۇق ئادەملەرنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھالقىنىپ پاتمىغان كىچىكرەك بىر ئاش قاچىدا تەرەت نېمە قىلغان، ئالغانتى دەيدۇ ئەمدى. بۇ بىر نېمە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر نېمە ئۇ، مۆجىزە. مانا بۇ مۆجىزە توغرۇلۇق، يەنى تۆۋەندە، يەنى مۇشۇ كىتابنىڭكى ئۆزىدە ئايرىم كېلىدۇ ئەمدى. بىز ئەمدى بۇ يەردە دېمەكچى بولغىنى بۇ بابقا بولغان مۇناسىپ. يەنى نېمە ئۇ؟ مىخزاب دېگەن شۇ قاچىنىڭكى ئۆزىدە تاشتىن ياسالغان ياكى بويالغان دېگەن گەپ ئەمدى. ياكى ياغاچ ياسالغان كىچىكرەك قاچىدا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ تەرەت ئېپتىكەن. ئانداق بولغاندىكىن، مانا تاشتا ياسالغان ياكى ياغاچتا ياسالغان تۆۋەندە كېلىدۇ، ئەنە. ئاشۇ ماددىسى قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئاشۇنداق پاكىز بولسا، قاچا دەپ ئاتالغان بولسا، ئۇنداق نەرسىدە بىز ئىشلىتىپ تەرەت ئالساق نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. 197-، 6-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد ئىبن ئەلا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئۇسامە. بۇ كىشى بولسا بۇرەيدتىن. بۇ بۇرەيد بولسا ئەبى بۇردىدىن، ئەبى بۇردە بولسا ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكەن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىچىدى بىر قاچىنى. يەنى قەدەھ. كى بۇ قاچىدا باردۇر سۇ بار. سۇ بار قاچىنى قىچىدىكى، سۇ بار قاچىنى ئەكېلىڭلار ما يەرگە دېدى. ھە، ماقۇل دەپ، مېنى قىچىغاندىن كېيىن ئۇ قىچىرىلغان ئادەمنىڭ ئۆزى ئۇ قاچىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەكىپ بەردى. ئەكىپ بەرگەندىن كېيىن مېنى يۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىككى قولى ۋە يۈزىنى شۇ قولنىڭكى، شۇ قاچىنىڭكى ئىچىدىكى سۇدا نېمە قىلدى؟ يۇدى. ۋە چاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قاچىنىڭكى ئىچىگە مېنى نېمە قىلدى؟ ئاشۇ ئاغزىغا ئېلىپ سۇنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدى؟ چاچتى دەيدۇ. مەججە دېگەن گەپ، پۈركىدى دېگەن گەپ. يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە ھەم قۇژدى. يەنى شۇ قاچىنىڭكى ئىچىدىكى سۇنى ئۆزىنىڭكى قولىغا ياكى يۈزىگە تەرەت ئېلىش جەريانىنىڭكى ئۆزىدە بۇنى نېمە قىلدى؟ بۇ يەردە قۇژدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىككى قولى ۋە يۈزىنى يۇدى دەپ بار. يەنى باشقا نەرسە يوق. باشقا بۇ يەردە. بۇ يەردە پەقەت بۇ مەقسەت، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن يۈزى بىلەن مۇشۇ قولىنى يۇسا بولىدىكەن دېگەنلىك ئەمەس. بۇ يەردىكى ئاساسەن ئىمام بۇخارىينىڭ ما ھەدىسنى كەلتۈرۈشكە مەقسەت، يەنى قەدەھ دەپ ئاتىلىۋاتقان بىر قاچىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ تەرەت ئالغان دېگەننى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭ ئۆزى شۇنداق مۇختەسەر بولغاندىكىن، يەنى قىسقا لەپزىنىڭكى ئۆزى، تېكىستى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى چۈشىنىشتە مۇشۇ ھەدىسنى ئاساس قىلىپ ئەمەس، يەنە بىر ھەدىسلەرنى مۇشۇنىڭغا ئالاقىدار كەلگەن ھەدىسنىڭكى ئۆزىنى ئاساس قىلىپ بىرلەشتۈرۈپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە چۈشىنىمىز ئەمدى. يەنى ھەدىس ھەدىسنى نېمە قىلىدۇ؟ تەپسىر قىلىدۇ. ئەمدى بۇنداق بولسا، ساھابە نېمە ئۈچۈن باشقا گەپ دېمەيدۇ دېسە، چۈنكى شۇ ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قارىغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا، ئاشۇ شاگىرتلىرىنىڭكى ئۆزى، مانا، قانداق قاچىدا تەرەت ئالىمىز ۋە ھاكازا دەپ ئاشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. پەقەت شۇ سوئالغا جاۋابەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ قاچىدىن ئىبارەت بولغان، قەدەھ دەپ ئاتالغان قاچىدىن ئىبارەت بولغان بۇ قاچىدا تەرەت ئالغانلىقىنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. شۇنىڭغا بەرگەن جاۋاب. بۇ يەردە تاھارەتنى قانداق ئالىدۇ دېگەن ۋاقتىمىزدا، يەنى ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن باشقا ساھابىنىڭ ئۆزى، يەنى تەرتىپلىك ھالەتتە ئاشۇنداق نېمە قىلدى؟ دەپچۇ بەردى ئەمدى. 197-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەھمەد ئىبن يۇنۇس. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئەبى سەلەمە. دېدى بۇ ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمر ئىبن يەھيا. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئابدۇللا ئىبن زەيدتىن. دېدى ئابدۇللا ئىبن زەيد، كەلتۈردى، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. بىر يەردىن بىزنىڭ ئۆي تەرەپكە يا بىر يەرگە كەلدى دەيدۇ. كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن چىقاردۇق بىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر سۇنى تەۋرنىڭ ئىچىدىكى سۇپىدىن، تۇشتىن ياسالغان تەۋر دەپ ئاتالغان بىر قاچىنى نېمە قىلدۇق؟ چىقاردۇق. يەنى، دېمەك، مانا تەۋر دەپ ئاتالغان تۇشتىن ياسالغان قاچا بولغان بولسىمۇ، بۇنى تەرەت ئېلىشقا ئىشلەتسە نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ تەرەت ئالدى. تەرەت ئېلىشنىڭكى ئەھۋالى شۇنداق بولدى، تەپسىلىي ئەھۋالى. يۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ يۈزىنى ئۈچ قاتا، ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئىككى قاتا، ئىككى قاتا. ۋە مەسىھ قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بېشىغا نېمە قىلدى؟ مەسىھ قىلىپ، مانا ئالدىنى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بېشىغا ۋە ئارقىنىچۇ قىلدى. مەسىھ قىلىش بىلەن بىللە، مەسىھ قىلىش بىلەن بېشىغا ئالدىنى قىپتۇ، ئالدى تەرەپتىن باشلاپ، كەينى تەرەپتىن قىلىپ، ئاشۇ يەردە نېمە قىپتۇ ئەمدى؟ يەنى ئالدىغا مۇنداق قىلماي، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، ئالدى كەينىگىچۇ قىپتۇ. شۇنىڭ بىلەن يۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئىككى پۇتىنى نېمە قىلدى بۇ يەردە؟ يۇدى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ تەۋر دەپ ئاتالغان تۇشتىن ياسالغان قاچا بولىدىكەن، بۇنىڭكى ئىسمى. بۇنداق قاچىنىڭكى ئۆزىدىمۇ تەرەت ئالساق نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. 198-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىي كىمگە دېدى؟ بىزگە دېدى. يەنى گويا ئىمام بۇخارىي ما كىتاب يازغان ۋاقتى بىز ئوقۇغان بولغاندىن كېيىن گويا ئىمام بۇخارىي بىزگە دەپ بەرگەندەك دەپ مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. شۇڭا بۇ يەردە يەنى بۇ دەرسنىڭكى بېشىدا دېگەندەك ئوقۇشنىڭ قائىدىسى مۇشۇ دېدۇق ئەمدى. شۇڭا بۇ يەردە نېمە دېيىشىمىز كېرەك؟ ئايەردە قالە بولمىسىمۇ، ئۇ قالەنىڭ ئۆزى خەتتە بولمىسىمۇ، بۇ ئايەردە تەقدىرەنچۇ بار. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى بىز ئىمام بۇخارىينىڭ كىتابىنى ئوقۇۋاتقاندىن كېيىن، ئىمام بۇخارىي گويا بىزنىڭكى ئالدىمىزدا كىتابنىڭكى ئورنىدا بىزگە دېگەندەك بولىدۇ. دېگەندەك بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز ئۇنى؟ ئىمام بۇخارىي دېدى. ياكى ئىبارەت ئوقۇغان ۋاقتىمىزدا قالە ھەددەسەنا دەپچۇ دەيمىز. شۇڭا بىز ھەدىسنى رىۋايەت قىلغاندا، ۋاي ئىمام بۇخارىي مۇنداق دېدى، يا سەھىھ كىتابىدا ئانداق دېدى دەپ باشلاقچۇ دەيمىز يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن. دېدى بۇ زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە. شۇنداق دەپكى، جەزمەن مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى بۇ ئائىشە، ئۇ ۋاقىتتاكى ئېغىرلىشىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى ئۇ ۋاقىتتاكى ئېغىرلىشىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دەيدۇ، سەقۇلە دەپ كېلىدۇ. چۈنكى ئېغىر كەلدى دېگەن، يەنى بىزنىڭ كېسەل ئېغىرلىشىپ قالدى دەپ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئاشۇنداق دەيمىز. ئەمما ئەرەب تىلىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئېغىرلاشتۇرۇلدى دەپ مۇنداق چۈشىنىدىكەن. نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى كېسەلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغاندىن كېيىن گويا تۆپىدىن بېسىپ، ئۇنى ئېغىرلاشتۇرۇپ، ماڭالماي يېتىپ ئاشتاق قىلغاندەك، مانا بۇ ئېتىبارى بىلەن شۇڭا ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئېغىرلاشتۇرۇۋەتتى دەيدىكەن. بۇ يەردە مەجھۇل كەلتۈرۈشنىڭكى ئۆزى، چۈنكى ئېغىرلاشتۇرغان نەرسە نېمە؟ ھازىر دېگىنىمىزدەك كېسەل. ھەممە ئادەمگە مەلۇم. مەلۇم بولغاندىكىن بۇنىڭكى پائىلى بولغان، سەقۇلەننىڭكى پائىلى بولغان، مانا ئۇنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئورنىغا، ئەننەبىييە دېگەن مەپئۇل بولدى، ئۇنىڭكى ئورنىغا، مانا، پائىلنىڭ ئورنىغا مەپئۇلنىچۇ نېمە قىلىمىز؟ ئەكىرىپ، مەپئۇلنى ئەكىرىش ئارقىلىق پائىلنىڭ ئورنى نائىب بولغاندىكىن ئۇنى پەسچۇ ئوقۇيمىز. بىز شۇنداق دەپ ئوقۇدۇققۇ، نائىب پائىل، مەپئۇل مالەم يۇسەمما پائىل دېگەنلىكتە. شۇڭا، سەقۇلە دېيىش شۇ. مانا ئېغىرلىشىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كېسىلى، بىز ئۇيغۇرچە ئاشتاق دەيمىز. شۇ ۋە قاتتىق بولۇۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغرىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغرىقى قاتتىق بولۇۋىدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا كېسەل بولۇشنىڭكى باشتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كېسەل بولغان كۈن ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشى 3 كۈنكەن. بەزى ئالىملارنىڭ كۆز قارىشىچە بۇ، 5 كۈنكەن. ئاساسەن 3 كۈن دەپ ھېسابلىنىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيشەنبە كۈنى، كېسەل بولۇشنى باشلاپتىكەن. كېسەل بولۇشنى باشلانغان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيشەنبە كۈنى كېسەل بولۇپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، شۇ دۈشەنبە كۈنى، ئاندىن كېيىن سەھەردە دۈشەنبە كۈنى ۋاپات بولىدۇ، يەنى 5 كۈن. بەزى ئالىملار شۇ پەيشەنبە، دۈشەنبە كۈنى ساناش ئارقىلىق بۇ 5 كۈن دەيدىكەن. بەزى ئالىملار، ياق، ئۇ، پەيشەنبە، دۈشەنبە كۈنى سانىمايمىز. چۈنكى پەيشەنبە دېيىش بىر كۈن بولۇش ئۈچۈن جۈمەنى ساناش كېرەك. جۈمە بىر، شەنبە ئىككى، يەكشەنبە، ئۈچ، دۈشەنبە تۆت بولىدۇ دەپ، قۇسۇر كۈن دەپ، پەقەت ھېلىقى ئالدى ئاخىرىدىكى پاچە كۈننىڭكى ئۆزىنى ھېسابلىماي، 3 كۈن دەپ مۇشۇنداق ھېسابلايمىز دەيدىكەن. بۇ 3 كۈن جەريانىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېسىلى ئېغىر بولۇپ، يەنە بىر قانچە رىۋايەت بار. يەنە، نامازغا چىقالمايدۇ. نامازغا چىقالمىغان شۇ ۋاقىتتا ئوقۇغان نامازنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈچ ۋاقمۇ، تۆت ۋاقمۇ شۇ نامازغا چىقالاپتىكەن. ئەنە چىققان ۋاقتى ئۆزىدە ما ھەدىسنىڭكى ئۆزىدە مەن بەك ئاغرىپ، ئاشتاق ۋاقتى سۇ ئەكېلىڭ، مەن چىقىپ، مەن خەققە ۋەدە قىلاي، مېنى ئەھدى يېزىپ، ھازىر مەن بىر، نېمە يېزىپ بېرەي، دەپ ئاشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چىققان كۈننىڭكى ئۆزىنى، بەزى ئالىملارنىڭكى ئۆزى بۇ شەنبە ياكى يەكشەنبە بولۇشى مۇمكىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيشەنبە كۈنى باشلانغاندىن كېيىن، جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە ھەم، چىقالمىغان. مەن شۇ ئېتىبار بىلەن بۇ ئەھۋال سەل ياخشى بولغان ۋاقتىدا شەنبە، يەكشەنبە كۈنى بولۇشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشەنبە كۈنى ۋاپات بولغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. يەنى مۇشتاق بولغان يەنى. يەنى مىلادىينىڭكى نېمە بولسا بولۇشىچە، 571-يىل 4-ئاينىڭكى، 20 نەچچە كۈنىغۇ دەيمەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق كېسەل ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن، ئەمدى پەيشەنبە كۈنى ھېلىقى، ئايالى بولغان زەينەپ دەمدۇ، ھەپسە دەمدۇ، ئىككىسىنىڭكى بىر ئۈچمۇ بىر، ساھابە ئايال بار، ئايالى. شۇنىڭكى نۆۋەت كۈنى شۇ كۈندە كېپتىكەن. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمدى، ئېغىرلاشقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن كېسەلنىڭكى، ئۆزىنىڭ كېسەل بولۇپ قېلىش ئەھۋالىنى ئائىشەمنىڭكى، ھۇجرىدىن يېنىدا ئۆتۈشتىن سوراپتىكەن. مەن ئاشۇ رۇخسەت قىلساڭلار، مەن ئاشۇ نېمە قىلاي دەپ. ئەمدى بۇ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بۇ زاتنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا چوڭ ۋە كىچىك گۇناھدىن ئىبارەت بولغان ھېچقانداق بىر نەرسە شۇ بولمايدۇ. ئەمما ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارغا لايىق بولغان بىر ئىشنىڭ ئۆزىچۇ بولىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى توققۇز ياكى 11 دانە ئايالى بار. ئايالنىڭكى ئۆزىدە ھەممىسىنى ياخشى كۆرىدۇ. يەنى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن قانداق ئۈممەتنى مېنى ياخشى كۆرگەندەك، ئەنە ئاشۇنداق، كېچىمۇ كۈندۈز ئەنە، شۇنداق، ئىشلارنى قىلىپ، جاپا نېمە قىلىپ، مۇشۇنداق قىلغاندەك، بەلكىم ئايالنى ئۇنىڭدا بەك نېمە قىلىدۇ، ھەممە ئايالنى ئوخشاش ياخشى كۆرىدۇ. لېكىن ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن قەلبنىڭكى ئۆزى بىر ئاللاغا، مانا بۇ ئىنسان ئىگە بولالمىغاندىكىن، كىمنى ياخشى كۆرۈش، كىمنى ياخشى كۆرمەسلىكتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ قەلب. قەلبنىڭ ئىشى بولغاندىكىن، قەلبكە ھېچقانداق بىر ئادەم بۇنىڭغا قوماندانلىق قىلالمايدۇ. بۇنىڭغا پەقەت كىم قوماندانلىق قىلىدۇ؟ ئاللا. ئانداق بولغاندىكىن، شۇ ئاياللارنىڭكى ئىچىدە، ئاياللارنىڭكى ئىچىدە شۇ ھەممىسى ئوخشاش ئەمەس، ياخشى كۆرۈشنىڭ ئىچىدە. ئەنە ئۇنىڭدىن ئەڭ كاتتىسى زادى، قالغان ئاياللارنىڭكى ئېلىشتىن بۇرۇن ئەڭ بىرىنچى ئايال بولغان خەدىچە. بۇنىڭدىن بەش دانە شۇ بالىسى بولغان. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىنكى ئاياللارنىڭكى ئۆزى كىمنى ياخشى كۆرەتتى؟ ئائىشەمدىن. ئائىشەمنى ياخشى كۆرەتتى. بۇ ئەمەلىيەتتە شۇنداق دېگەن، ئەمدى ھەدىسلەردىمۇ بار. بۇنداق بولۇشنىڭكى ئۆزىدە ھەرگىز قالغانلار سەت كۆرۈپ ياكى تۆۋەن كۆرۈش ئەمەس. بۇ ئۆزىنىڭكى زاھىرى ئېتىبارى بىلەن، يەنى تاشقىرى ئەھۋاللار ئېتىبارى بىلەن ھەممىسىگە ئادالەت. ئادالەت بولۇپمۇ ئاجايىپ توغرا ئادالەت بىر شەكىلدە مۇئامىلە قىلاتتى. ھەرگىز ئۇنداق مۇنداقچۇ قىلمايتتى. لېكىن قەلبنىڭكى ئۆزىگە ئىگە بولالمىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەمدى بۇ ئائىشەمنىڭكى ئۆزىنى بۇ ياخشى كۆرەتتى. چۈنكى ئائىشەمنىڭكى ئۆزى ھەم قىز بالا، ئۇنىڭدىن باشقا ئائىشەمنىڭكى ئۆيىدە ھەم يوتقىنىدا دەيلى ئەمدى، بىللە ياتقان ۋاقتى ئۆزىدە ۋەھىي كېپتىكەن. بۇ ئۆزى دەيدۇ ئەمدى. دېگەندىكىن، دېمەك، ئائىشەمنىڭكى ئەمدى ئۇ قالغانلار ئۇنداق دېمەكچى ئەمەس. يەنى باشقىلار قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئائىشەمنىڭكى بىر قاتار كۆڭلى ۋە روھىنىڭكى بۇ ئايالنىڭكى، يەنى ئانىمىزنىڭكى ناھايىتى پاك ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىكى بۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى روھى ۋە ئۇنىڭكى قەلبى بەك پاكىز بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئايەردە ئايالنىڭكى ئۆزىنى ئائىشەمنى ياخشى كۆرۈشىچۇ مۇمكىن ئەمدى. ئەمدى قالغان ئۇنداق دېمەكچى ئەمەس. ئۇلىمۇ شۇنداق پاكىز ئەمدى. شۇنىڭ بىلەن رۇخسەت سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاياللىرىدىن. شۇنىڭكى ھەققىدە رۇخسەت سورىدىكى كېسەل. مېنى باققۇزۇلغاي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزى مېنىڭ ئۆيۈمدە. ئائىشەم شۇنداق دەيدۇ. مەررەزە يۇمەررىزۇ دەيدۇ، يەنى سېسترا. يەنى كېسەلنى نېمە قىلغاي؟ باققاي. يەنى تەمرىز، مۇمەررىز دەيدۇ، سېسترا مۇمەررىزەتۇن دېگەن، يەنى كېسەل ۋاقتىدا ئادەمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئايالنى مۇمەررىزە. يەنى مېنىڭكى ئۆيۈمدە كېسەلنى بېقىش. يەنى كېسەل بېقىپ ئۇ يەردە كېسەللىك ئەھۋالىنى ئۆتكۈزۈشنىڭكى ئۆزىنى مانا مېنىڭ ئۆيۈمدە ئۆتكەزسەم دەپ قالغان ئاياللىرىدىن نېمە قىلغان؟ سورىغان. بۇ نېمە ئۈچۈن سورايتتى؟ ئەسلى سورىمىسا بولىدىغان گەپ. شۇ سوراشنىڭ نېمىسىدە ئۇلارنىڭكى قەلبىنى نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى قىلىش. يەنى ئۇنى بىر رۇخسەت ئېلىش، رۇخسەت ئېلىش. ھەم ئۇنىڭ ئۈستىدە ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن ئادالەتنى رەسمىي نېمە قىلىش، كىشىلەرنىڭكى ئۆزىگە ئۆگىتىش. مانا بۇ. بۇ سەۋەبتىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇ ئائىشەمنىڭ ئۆيىدە مەن كېسەل مۇشۇنداق بولۇپ قالدىم. قالغانلارنىڭ ھەممىسى بىردىن بىردىن تۇرۇشۇم كېرەكتى. مۇشۇنداق رۇخسەت قىلساڭلار دەپ شۇنداق دېگەن. ھە، ماقۇل دەپ. شۇنىڭ بىلەن فەئەزىننە لەھۇ. شۇنىڭ بىلەن رۇخسەت بەردىلەر بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئائىشەمنىڭكى ئۆيىدە مانا كېسەللىك ئەھۋالىنى باقتۇرۇپ ئۆتكۈزۈشكە نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. رۇخسەت بولغاندىن كېيىن مانا ئائىشەمنىڭ ئۆزىدە 5 كۈن ئەتراپىدا نېمە قىلدى؟ يەنى 3 كۈن دەيلى ئەمدى، ئەتراپىدا تۇردى. تۇرغاندىن كېيىن شۇ جەريانىدا ئەمدى قانداق بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ يەكشەنبە، يەكشەنبە كۈنى دەيلى، مەسىلەن، يا جۈمە كۈنى بولسا جۈمەگە چىقىدۇ، ئۇنداق بىر رىۋايەتمۇ ھەم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەنبە، يەكشەنبە كۈنىدىكى ئىككى كۈنلەرنىڭكى بىرسى ياكى يا پېشىنمۇ ياكى ئەسىرمۇ مۇشۇ نامازغا چىقىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا. شۇنداق ماڭالماي ئەمدى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسى ئىككى تەرەپتىن يۆلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئائىشەمنىڭكى ئاشۇ ئۆيىدىن مەسچىتكە نېمە قىلدى؟ چىقتى. ھالىتىكى سىزىيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى پۇتى زېمىنغا نېمە قىلىدۇ؟ سىزىدۇ. يەنى خەتتە دېگەن، خەتتە مۇنداق تارتىپ سىزدى دېگەن گەپ. يەنى پۇتنىڭ ئۆزى خەت تارتقاندەك، ئاۋۇ يەرنىڭ ئۆزىگە شۇ سۆرىلىپ، يەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ پۇتى شۇ سۆرىلىپ ماڭىدۇ دېگەن گەپ. خەتتە دېگەن سىزدى دېگەن گەپ، خەت سىزدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى پۇتىنىڭكى ئۆزى زېمىنغا ئاشۇ خەت يازغاندەك سىزىپ سۆرىلىپ، ئاشۇنداق ماڭدى، ماڭالماس بولۇپ كەپتىكەن. ئابباس ۋە يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا. ئابباس يەنە بىر ئادەم. ئەمدى يەنە بىر ئادەم كىم ئۇ دېگەن ۋاقتىمىزدا تۆۋەنكى باشقا يەردە نېمە قىلدى؟ ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بەزىلەر دەيدۇ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەنەس ياكى ئەنەس رازىياللاھۇ يا ئابدۇللا مەسئۇد. چۈنكى ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ جىق خىزمەت قىلغان ئادەم بولغاندىكىن، كىشىلەر شۇ دېگەنلىما بەزى رىۋايەتلەر بار. ئەمما بۇ سەھىھ بۇخارىينىڭكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە نېمە؟ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۇبەيدۇللا. خەۋەر بەردىم مەن ئابدۇللا ئىبن ئابباسقا. دېدى بۇ ئۇبەيدۇللا ھېلىقى ئائىشەمدىن ئاڭلىغان ئۇبەيدۇللا. خەۋەر بەردىم مەن ئابدۇللا ئىبن ئابباسقا مۇشۇ ئائىشەمنىڭ دېگەن گېپىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ خەۋەر بەردىم. خەۋەر بەرگەندىكى دېدى ئابدۇللا، ئەتەدرى مەنىر رەجۇلۇل ئاخەر. بىرسىنىغۇ ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئابدۇللا ئىبن ئابباس، يەنى ئابباس ئىبن ئابدۇلمۇتەللىپنى دەپتۇ. ئەمدى يەنە بىر كىشى كىم ئۇ؟ سەن ئۇنى بىلەمسەن؟ دېگەن ۋاقىتتا دېدىم مەن، ياق، بىلمەيمەن دېسەم، دېدى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ يەنە بىر كىشى ئەلى ئىبن ئەبى تالىپ، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، دەيدۇ. ۋە بىرتى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، يەنە، ما يەدەمدى، يەنە ھەدىسنىڭ نېمىسى ئۆتۈپ كەتتى. ۋە كانە ئائىشەتۇ بىلەن ئەخبەرتۇنىڭكى، مانا شۇ كىشى ئىككىسى ما ھەدىسنىڭكى ئوتتۇرىغا نېمە قىلغان، كىرىلگەن جۈملە مۇئتەرىزە. بۇ ھەدىس نېمە ئەمەس، يەنە. ۋە بولغان ئىدى ئائىشە رەزىياللاھۇ تائالا، يەنە بۇ ئۇبەيدۇللانىڭ گېپى. بىرتى ئائىشە رەزىياللاھۇ تائالا ھەدىس بايان قىلىپ بەردى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر نېمەسىگە كىردى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىگە. يەنى ئۆزىنىڭكى ئۆيىگە كىردى ۋە قاتتىق بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغرىقى. مانا ئۆزىنىڭ ئۆيى بولغان ئائىشەنىڭ ئۆيى دەيلى. ياكى مەسچىتنىڭ ئۆيىگە كىردى دەيلى، ناماز ئوقۇپ بولۇپ، ياكى چىقتى يا ئەمدى چىققاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئېغىرلىشىپ كەتكەن. ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەرىقۇ ئەلەييە مىن سەبئى قىرەبىن. تۆكۈڭلار سىلەر ماڭا يەتتە تۇلۇم سۇدىنچۇ نېمە قىلىڭلار، تۆكۈڭلار دەپ، كى يېشىلمىدى. ئۇلار ئۇ يەتتە تۇلۇم سۇنىڭكى نېمىسى، يىپى، چىگىدىغان ئاغزى. مانا يېشىلمىغان، ئاي، يەتتە دانە سۇغىنى ماڭا شۇ تۆكۈڭلار دەپ مۇشتاق دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھاياتىنىڭكى ئاخىرى كېسەل بولغان ۋاقتىدا بەزگەك دەيمىزما بىز ئەمدى؟ شۇ، يەنى ئاشۇ قىزىتما، ناھايىتى قىزىپ كېتىدىغان مۇشتاق كېسەل بوپتىكەن. بەزگەك دېسەك بولىدۇ ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ ئاخىرىدا ئاندىن كېيىن چىقالماي تازا ئېغىرلاشقان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتە دانە چېلەك سۇنى، ئۇنىڭ ئاغزى ئېچىلمىغان. چۈنكى ئاغزى ئېچىلمىغان دېگەن گەپ، ھېچقانداق بىر ياكى بىر يەردىن قولى ياكى مۇنداق بىر شۈبھە بىر نەرسە مۇنداق تېگىپ قالدى دېگەندەك ئۈچۈن ئۇ ئۇنداق بولمىغان دېمەكچى ئەمدى. مانا شۇ سۇنىڭكى ئۆزىنى، ماڭا ئەكىپ يەتتە دانە چېلەك سۇنىڭكى ئۆزىنى بۇنى تۆكۈڭلار دەپتىكەن. لەئەللى ئەئھەدۇ ئىلەن ناس. مانا بۇ تۆكسەڭلار مەن ئەمدى ياخشى بولۇپ، مەن ئۈمىدكى، مەن ئەھدى قىلىشىم مۇمكىن ئىنسانلارغا. يەنى ئىنسانلارغا مەن ۋەدە قىلىپ، يەنى ۋەسىيەت قىلىپ، مانا ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ ئۇ يەردە گەپ قىلىپ ياكى قەغەز ئەنە ھېلىقى، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ نېمىسى بار، ئايەت ۋاراڭ-چۇرۇڭ چىقىپ كەتتى، مۇنداق دېدى، ئانداق دېدى، ۋاي يېزىپ بەرگەن بولدى دەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ دېگەن بولۇشى مۇمكىن. مەن خەققە ۋەدە قىلىپ، يەنى ئەھدى قىلىپ، يەنى ۋەسىيەت قىلىپ، مەن ئانى يېزە، مانى قىلىڭ، ئانى دەي، مۇشۇنداق قىلىشىم شۇ مۇمكىن. ئانداق سۇنى جىق تۆكۈڭلار، مەن، يەنى قىزىقلىق بىلەن كېتىپ قالسا، ياخشىراق بولسا مەن يېزىشىم مۇمكىن، دېدى. شۇنىڭ بىلەن ئولتۇرغۇزۇلدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مىقداد دېگەن قاچىغا ئولتۇرغۇزۇلۇپتۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى بولغان ھەپسىنىڭكى، ھەپسە ئۈچۈن بولغان ھەپسىنىڭكى مىقداد دەپ ئاتىلىدىغان بىر قاچىسى باركەن. شۇ قاچىسىنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغۇزۇلۇپتۇ. ئاندىن كېيىن باشلىدۇق بىز، تۆكىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈستىگە شۇ تۇلۇملاردىن. يەنى مىقداد دېگەن قارىغان ۋاقىتتا داس دېگەن گەپ بولىدىكەن، يوغىنراق بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئىچىگە ئولتۇرغۇزۇلغاندىن كېيىن يوغان داس دېگەن گەپ بولىدۇ ئەمدى. قەدەھ دېگەن سەل كىچىك دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ھەم مىقدادنىڭكى ئۆزى ھەم كىچىك بولىدىكەن، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قولى پاتمىدى دېگەن مۇنداق ھەدىس بار. ھەتتاكى ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلدى بىزگە دەيدۇ. شۇنداق دەپكى، قەد پەئەلتۇننە، جەزمەن قىلدىڭلار سىلەر دەپ ئىشارەتچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە پەئەلە، پەئەلتۇننە دېگەن نېمە ئۇ؟ پەئەلتۇم، بۇ مۇزەككەر، پەئەلتۇننە. پەئەلتى، پەئەلتى، پەئەلتۇما، پەئەلتۇننە بولغاندىكىن مۇئەننەس. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۇ تۆككەن ۋاقتى ئۆزىدە، مانا شۇ مىقداد، يەنى ھەپسىنىڭكى قاچىسى بولغان ئەكەلگەندىن كېيىن ئائىشەنىڭ ئۆيىگە ئەكىپتىكەن. ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە ئاياللارنىڭكى، ئاياللىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئولتۇرغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن سۇ تۆكۈپ، ئاشۇنداق قىپتىكەن. بۇ يەر پەئەلتۇننە ئاياللارغا قايتىدۇ. ئەمدى مۇشۇنداق سۇ تۆكۈپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ياخشى بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن ئادەملەرگە نېمە قىلدى؟ چىقتى. يەنى چىقىپ يا بىللە مانا ناماز ئوقۇدى. چۈنكى بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ مەسچىتكە چىققان ۋاقتى ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشقا رىۋايەتتە ئىمام بولۇۋاتىدىكەن. ئىمام بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ئىمام بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ دەرھال كەينى يانىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام جايىغا بولىدۇ، ئۇ سۈرە پاتىھەنى ئوقۇپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۈرە پاتىھانى ئوقۇماي، ئۇ ئەبۇ بەكرى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ سۈرىنى ئوقۇيدىكەن. يەنى دېمەك، مۇشۇنىڭغا ئاساسەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان نامازنىڭ ئۆزى نامازشام ياكى خۇپتەن يا نامازشام بولۇشى مۇمكىن دەپ قارايدىكەن. ئەمدى بەزىلەر دەيدۇ، ياق، پېشىنتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. چۈنكى ئەمدى پاتىھانى ئوقۇپ بولغاننىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى بەلكىم ئاشۇنداق ئۆلۈك ئوقۇغان بولۇشى مۇمكىن. بۇ ئەسلى، يەنى قىرائەتنى مەخپىي ئوقۇيدىغان ناماز بولغان، پېشىندە چىققان دېگەن مۇنداق بىر كۆز قاراشچۇ باركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئىمام بولدى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ چىقتى دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىم مۇنداق چىققان ۋاقتى ئۆزىدە ئەمدى دەيلى. ئىككىنچى قېتىممۇ شۇ چىققان ۋاقتى ئۆزىدە مۇنداق كۆرۈپ، قاراپ باقسا، ھەممە ئادەم ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئارقىدا ناماز ئوقۇۋاتقان. ناماز ئوقۇۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ، ئەمدى راستمۇ توغرا ئىش قىپسىلەر دەپ، شۇنىڭ بىلەن بولغان، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق چىقىشچۇ بولمىغان. يەنى دۈشەنبە كۈنى، دۈشەنبە كۈنى ۋاپاتچۇ بولۇپ كەتكەن دەيدۇ. بابۇل ۋۇزۇئى مىنەن تەۋرى. مانا 46-باب، تاھارەت ئېلىشتىكى بابىدۇر، تەۋر دېگەن قاچىدى. ئەمدى ئەسلىدە يۇقىرىقى ھەدىسكە بىز ئوقۇدۇق، ئەنە، تەۋردىن تەرەت ئالدى، تەۋر ناملىق بىر قاچىدىن دەپ. ئەمدى ئىمام بۇخارىي، بىز ھەم شۇنى قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېپتۇ دېسەك بولىدۇ. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا ھەر بىر ئىشنىڭكى ئۆزىنى، شۇ ھەدىسنىڭكى ئۆزى قانچە خىل مەزمۇن بىلدۈرگەن بولسا، مانا شۇ مەزمۇننى مانا ئاساس، دەلىل بار دەپ ئولتۇرۇپ، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بىر قانچە قېتىم تەكرار، ئاشۇنداق ھالەت ئەكېلىشنىڭ سەۋەبى شۇ. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا تەھرادىن ئىبارەت بولغان، تەھرا قىلىشتىن ئىبارەت بولغان ھەدىسنىڭكى ئۆزى 7200، يەنى 7000 نەچچە يۈز. تەھراسىنى ئېلىۋاتقان ۋاقتى ئۆزى 4000 ياكى 2000 نەچچە يۈز دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، شۇڭا بىر ھەدىسنىڭكى ئۆزى بىر قانچە مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇ يەردە شۇڭا قايتا-قايتا ئۇ مەزمۇننىڭ ئۆزىنى شۇ ھەدىس تەھرا قىلىنىدۇ. بۇ يەردە ئەمدى يەنە ئايرىم بىر باب قويۇشنىڭكى ئۆزى. چۈنكى شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئالغان بولغاندىن كېيىن، بۇ يەردە بۇ تەۋر ناملىق تۈشتىن ياسالغان بىر قاچىنىڭ ئۆزى بىر ئايرىم بىر قاچا بولغاندىن كېيىن، يەنى دېمەك، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ھەر بىر قىلىقىنىڭكى ئۆزى، ئىشلەتكەن نەرسە، قانداق ئالاقىدار نەرسە بولغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە ئۇيغۇن بولۇشى كېرەك. مانا مۇشۇ ئالىملىرىمىز مۇشۇنداق ئىمام بۇخارىي ۋە قاتارلىق ئىمام مۇسلىم دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا كاتتا مۇجتەھىد ئالىملارنىڭكى شۇنداق تىرىشچانلىق كۆرسىتىشى بىلەن بىزنىڭكى دەۋرىمىزگە مانا ئىسلام دىنى مانا رەسمىي توغرا بىر شەكىلدە، توغرا رەسمىي تولۇق بىر شەكىلدە نېمە قىلغان، مانا يەتكۈزۈلگەن. مانا ئالاھىدە نېمە قىلىپ، ھازىر ئەمدى ما گەپنى دېسەك، مۇشۇ گەپنى سەھىھ بۇخارىي دەيدۇ، مۇشۇ گەپنى دېگەنلىكى ئۈچۈن، نەچچە مىڭ يىلدا ياقى ئوقۇۋاتقانلىقى ئۈچۈن، سىز مۇشۇنداق ھالەتتە مۇسۇلمان قۇرئان ھەدىسكە ئۇيغۇن ھالەتتە توغرا بىر شەكىلدە كېتىپ بارىسىز. ئەمدى بۇ گەپنى كىم دەيدۇ؟ يەنى قەلبى كېسەل بولغان، بولۇپمۇ ھەدىسكە ئىنكار قىلىپ، ئاغزىنى بۇزۇۋاتقان مۇشۇنداق ئەخمەقلەرنىڭكى ئۆزىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئالماي نېمە دەيدۇ؟ شۇ ئالىدۇ. شۇنى شۇ ھەممە نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن مۇشۇنى ھەر بىر مۇئمىن مۇسۇلمان بۇنى ئەگىشىشى كېرەك. بۇنى دىققەت قىلىپ قىلىشى كېرەك. شۇنى كەلتۈردى دەيمىز. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە خالىد بىن مەخلەد. دېدى ئۇ خالىد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان. دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەمر ئىبنى يەھيا. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسى، دېدى ئاتىسى. بېرىتتى مېنىڭكى تاغام كۆپ قىلتى تارەت ئېلىشتىن. يەنى مېنىڭ تاغام تارەتنى جىق ئالاتتى. دېدى بۇ تاغام ئابدۇللا ئىبنى زەيدكە. جىق ئالغاندىن كېيىن، خەۋەر بەرگىن ماڭا، قانداق كۆردۈڭ سەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەرەت ئالىدۇ، دېدى. ئەمدى ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەممىمىزگە مەلۇم. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئادەملەر، يا ھازىرقىدەك ئىنتېرنېت ياكى نېمە يوق. ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن، مانا نەدە كۆرسە، نەدە شۇ مەسىلىلەر يولۇقسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابە بولسا، شۇنى سورايدىغان گەپ. شۇنى سوراپ نېمە قىلدى؟ ئۇنى ئوقۇدى. ھازىرقىدەك كىتابنى بىراقلا يېزىپلا ھەممە خەق ئوقۇپ مۇشۇنى ئوقۇسۇن. ياكى تەبلىغ قىلدى ياكى مۇشۇ ھازىرقىدەك ئىنتېرنېت ۋە ھاكازا نېمىدىن ھەممە خەق مۇنداق قىلسۇن، ئۇنداق بىر قاراپ نېمە ئەمەس. مانا ئايرىم-ئايرىم. مانا ما ئادەممۇ يەنە ئايرىم يەنە نېمە قىپتۇ ئەمدى. سوراپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ مانا قىچىدى بۇ ئابدۇللا ئىبن زەيد، مانا تەۋر ناملىق بىر قاچىنى قىچىدى، سۇدىن بولغان بىر قاچىنى قىچىدى. قىچىغاندىن كېيىن مانا قۇجىدى. كەپە يەكپەۋۇ. كەپا. يەنى قۇچتى دېگەن مەنىدە. قۇچتى بۇ ئابدۇللا ئۆزىنىڭ ئىككى قولىغا، ئۆزىنىڭ ئىككى قولىغىچۇ سۇچۇ قۇچتى. قۇچۇپ شۇنىڭ بىلەن ئابدۇللا بۇ ئىككى قولىنى ئۈچ قاتارچۇ يۇدى. ئاندىن كېيىن، كىرگۈزدى. ئابدۇللا ئۆزىنىڭكى قولىنى تەۋرگە كىرگۈزۈپتۇ. يەنى، چۈنكى ئۇ ئاغزى ئوچۇق قاچا بولغاندىن كېيىن، ئۇچان ئۆزىدە ئاشۇ يۇماي تۇرۇپ ئانى قىلسا، قولىنى تىقسا، پاسكىنىپ قالىدۇ. ئۇ ئېتىبار بىلەن، كىرىشتىن، ئاشۇ قاچىنىڭ ئىچىگە قولىنى تىقىشتىن بۇرۇن قولىنىچۇ بېغىشلىق ئۈچ قاتار يۇيىدىغان گەپ. يەنى قانداق بولسا يا تۆكۈپ يا نېمە قىلىپ. شۇنىڭ بىلەن، ئاغزىنى چاقىدى ۋە بۇرنىنى چاقىدى ئۈچ قاتار. بىر ئوچۇم سۇدىن. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى تۈنۈگۈن دېدۇق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىرگۈزدى يەنە، ئابدۇللا ئىبن زەيد ئۆزىنىڭ قولىنى قاچىغا ۋە ئوچۇملاپ ئالدى. شۇ، قولى بىلەن، سۇنى نېمە قىلدى؟ ئوچۇملاپ ئېپتۇ. ئوچۇملاپ ئېلىپ، مانا ئابدۇللا ئىبن زەيد ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتار يۇپتۇ. ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىككى قولىنى جەينەككىچىلىك ئىككى قاتاردىن، ئىككى قاتاردىن، يۇپتۇ. ئاندىن كېيىن ئالدى ئابدۇللا ئۆزىنىڭكى، قولى بىلەن، بىر سۇنى ئۈچ قولىنى سۈرۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ قولى بىلەن سۇنى ئېپتۇ. سۇنى ئېلىپ، شۇ مەسىھ قىلدى، شۇ ئابدۇللا ئۆزىنىڭكى بېشىنى. يەنى دېمەك، مەسىھ قىلغان ۋاقتى ئۆزىدە سۇنى ئايرىمچە ئېلىش كېرەك يەنى. ئايرىم سۇ ئېلىش كېرەك. شۇنىڭ بىلەن، كەينىنى قىلدى ئابدۇللا، شۇ سۇ بىلەن ۋە ئالدىنى قىلدى. يەنى شۇ كەينى قىپتۇ باشتا، ئۇندىن كېيىن يەنە ئاخىرىدىكى ئالدىغىچۇ قىلدى مەسىھ قىلىپ. يەنى ھەممىسى قىلدى دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇ مەسىھ قىلىپ بولغاندىن كېيىن يۇدى ئابدۇللا ئۆزىنىڭ ئىككى پۇتىنى. يا مانچە قاتا، ئانچە قاتا دېگەن يوق ما ھەدىستە، ما رىۋايەتتە. ھەم باشقا يەردىچۇ بار ئۈچ دەپ. دەپ ئاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن زەيد، مۇشۇنىڭغا ئوخشاش كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەھارەت ئالىدۇ پەيغەمبەر مۇشۇنداق كۆردۈم دېدى. ئەمدى مانا بۇ ساھابىنىڭكى ئۆزى، مانا ماڭا كۆرسىتىپ قوي دېدى، توغرا، كۆرسىتىپ قالدى، تەرەت ئېلىپ كۆرسەت دېگەن گەپ. مانا بۇ ساھابىنىڭكى ئۆزى دېيىش، سۆزلەش ئارقىلىق ھەم ئۆزىدىكى ئەمەلىيىتىدە خەلقلەرگە بىر قانچە ئادەم بولسا يا بىر ئادەم بولسىمۇ ئۇنى كۆرسىتىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، تەلىم بەرگەن. ئەسلىدە دېيىشتىمۇ مۇشۇ ئەمەلىيەتتە بۇنى مەن مۇشۇنداق تەرەت ئالدى دەپ ئەمەلىيەتتە شۇ ئىشنىڭكى ئۆزىنى كۆرسەتسە بەك تەسىر قىلىدۇ ئىنسانلارغا. ئۇ بەك زېھنىدە قالىدۇ. 200-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەمماد، ھەمماد بولسا سابىت، سابىت بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قىچىدى، بىر قاچىنى سۇدىن. يەنى سۇ بار قاچىنى، قىچىدى. شۇ بىلەن كەلتۈردى قەدەھنى. قەدەھ رەھرا، كەڭرى بىر قاچىنىكى. مانا ئۇ قاچىدا باردۇر، سۇدىن بىر شەيئى بار. قاچىچۇ بار. يەنى قەدەھ رەھرا، يەنى كەڭرى، يەنى ئاغزى كەڭرىرەك بىر قاچا ئىكەن، داستەك. سۇدىن بىر شەيئى بار قاچىنى نېمە قىلدى؟ كەلتۈردى. شۇنىڭ بىلەن قويدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بارماقلىرىنى شۇ قاچىنىڭ ئىچىگىچە قويدى. دېدى ئەنەس، پەس قىلدىم مەن، باشلىدىم مەن، قارايمەن سۇغا. ئاشۇ قاچىنىڭ ئىچىدىكى سۇغا قاراشنى باشلىدىم. مانا بۇلۇقۇشۇپ چىقىدۇ بۇ سۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بارماقلىرىنىڭكى ئوتتۇرىسىدىن سۇچۇ بۇلۇقۇشۇپ چىقىپ، بۇلۇق، بۇلۇق، بۇلۇق سۇچۇ چىقىۋاتقانلىقىنى كۆردۈم. دېدى ئەنەس، پەخەزەرتۇ مەن تەۋەززە. بەس مەن تەخمىن قىلىپ باقتىم، ھېسابلاپ باقتىم. ئاندا بىر كىشىنىڭكى تەرەت ئالدى. تەرەت ئالغان كىشىنى مەن تەخلاپ باقتىم. مانا ئاندا بىر نېمەسىگە 70 بىلەن 80نىڭ ئارىلىقىدا ئىكەن. مۇشۇنداق نېمە قىلدىم، ئۇنى مېنى تەخمىن قىلىپچۇ ھېسابلىدىم. يەنى ئاشۇنچىلىك قاچىدا 70 بىلەن 82 ئارىلىقتا بولغان ئىنسان تەرەتچۇ ئالغانتى. دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن قەدەھتىن ئىبارەت بولغان، مانا بۇ قاچىنىڭ ئۆزىدە تەرەت ئالسىمۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. ئەمدى قەدەھ دېگەن، مانا بۇ ھېلىقى، قاما، نېمە، ھاراقكەشنىڭكى ئۆزىدە بۇ قاچىنىڭ ئۆزىدە ئالاھىدە نېمە، قەدەھنى كەلتۈرۈپ، قەدەھ كۆتۈرۈشىمىز دەپ ئاشۇنداق دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ ئەرەبلەرنىڭكى ئۆزى قارىغان ۋاقتىدا بۇ قاچىنىڭ ئۆزىنى مانا نېمىگە ئىشلىتىدىكەن؟ بۇ ھاراققا. ھاراق ئىشلەتكەن قاچا بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قاچىنى، ياققا ئېتىڭلار دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراقنى رەسمىي ھارام ئىكەنلىكىنى ھەممە ئادەم بىلىپ، ئۇنى قىلمايدىغان بولغاندىكىن، ئاندىن كېيىن قەدەھتىن ئىبارەت بولغان ياكى مىخسەپتىن ئىبارەت بولغان مۇشۇ قاچىنى ئىشلەتسە بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېيىشلىك ئەمدى بۇنى. شۇڭا مائىدىسىنى بۇ يەردە كەلتۈرۈپلۈك. بابۇل ۋۇدۇئى بىل مۇددى. 48-باب، 47-باب. تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر مۇت بىلەن. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە ئەنە شۇ قەدەھ ۋە ئۇنىڭدىن باشقا مىخزەپ ۋە ئۇنىڭدىن باشقا تۇش، مانا ھەر خىل نەرسىدىن ياسالغان، ياغاچتىن ياكى تاشتىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى تاشتىن ياسىلىتتى. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدە، مانا قاچىنىڭكى ئۆزىدە تەرەت ئالساق نېمە ئىكەن؟ ئىشلىتىپ دۇرۇسكەن. ئەمدى بۇ يەردە تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ سۇنىڭكى ئۆزىنى قانچىلىك ئىشلىتىمىز؟ بۇنى قانچىلىك ئىشلىتىمىز؟ يا 1 لىتىرمۇ، يا 2 لىتىرمۇ، ياكى 500 گراملىقمۇ؟ بۇنى قانچىلىك سۇدا ئىشلىتىمىز؟ ئەمدى بۇ بابتا شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. يەنى تەرەت ئېلىشنىڭكى بابىدۇر مۇت بىلەن. مۇت دېگەن نېمە؟ مۇت دېگەن ئەسلى مەددە يەمۇددۇ، مۇددەن دېگەن سوزدى دېگەن گەپ. ئەمدى سوزدى دېگەندىكى سوزۇلىدىغان بىر جىڭ بار. بۇ يەردە سوزۇلغان سەل يوغىنراق نەرسە بولغاندىكىن شۇڭا بۇ ئېتىبار بىلەن كەمچەننىكى ئۆزىنى مۇت دەپ ئاتىلىدۇ. مۇت دېگەن گەپنىكى ئۆزى بۇ بىر كەمچەن بولۇپ، بۇنىڭكى ئۆزى بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە 600 گرام، 650 گرام ئەتراپىدا بولىدىغان نەرسىنىڭكى ئۆزى بىر مۇت بولىدىكەن. ئەمدى بىر مۇت بولغاندىكىن، ئۇ چاغدا بىر سانىڭكى ئۆزى 4 مۇت بولىدىكەن. بىر سانىڭكى ئۆزى نورمالدا 2 كىلو 500 گرام. يەنى نېمە؟ 3 كىلو ئەتراپىدا، 3 كىلو 20، 200 گرام ئەتراپىدىكى نەرسە بىر سا دەيدۇ. بۇ سا ئومۇميۈزلۈك ھېلىقى ما مۇددى سەل چوڭراق بىر نەرسە، ئۇنىڭدىن باشقا رەتىل دەيدىغان نېمە بار. رەتىل دېگەن مۇددىن سەل كىچىكرەك. يەنى مۇت دېگەن، يەنى 500-600 گراملىق مىقدارى، يەنى ئۆلچەملىك سۇ بىلەن نېمە قىلىش كېرەك؟ تەرەتچۇ ئېلىش كېرەك. مانا ئۇنىڭدىن جىق سۇ، جىق نەرسە تەرەت ئېلىپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان؟ تەرەت ئالغان دەيدۇ. مانا بۇ دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مىسئەر. دېدى مىسئەر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبن جەبر. دېدى ئىبن جەبر، ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يەغسىلۇ، غۇسۇل قىلىتتى. ياكى بېرىتتى يەغتەسىلۇ، غۇسۇل قىلىتتى. ياكى يۇيتتى، ياكى غۇسۇل قىلىتتى. نېمە بىلەن؟ سا بىلەن 5 مۇتقىچىلىك. 5 مۇتقىچىلىك مۇشتاقچۇ قىلىتتى. يەنى غۇسۇل قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سا، يەنى 2.5 لىتىر، 3 لىتىرغىچىلىك سۇ بىلەن غۇسۇل قىلىدىكەن. 5 مۇتقىچىلىك، يەنى 5 مۇت دېگەن گەپ، بىر سانىڭ ئۆزى شۇ 4، 4.5 مۇت، 5 مۇت. بۇنىڭدا ئەرەب دۇنياسىدا بۇ ئۆلچەمنىڭكى ئۆزىمۇ سامۇ ئوخشىمايدىكەن. بەزىلەرنىڭ نېمىسى ئىراق، ئىراقى دەيدىكەن، يەنە بىرسى مىسرى، شامى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ساسى ئۇمۇ باشقا، سەل ئوخشىمايدىغانراق جىڭ ئېتىبارىدا مۇشتاق قىلىدىكەن. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇسۇل قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە مانا 2.5 لىتىر ياكى 3 لىتىر ئەتراپىدىكى سۇ بىلەن غۇسۇل قىلىدىكەن. ھازىرقىدەك سۇنى غۇسۇل قىلساق قانداق قىلىمىز؟ يۇيۇنساق شوررۇت ئاپىمىز ئاپتوماتىك ھالەتتە سۇ ئۇنداق ئەمەس. ئاشۇنداق مانا قاچىنى ئەكىرىپ ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. ۋە تەرەت ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇت بىلەن نېمە قىلدى؟ مانا تەرەتچۇ ئالدى دەيدۇ ئەمدى. يەنە بىر مۇت، يەنى 600 گرام ئەتراپىدا، 650 يا 500 گرام ئەتراپىدىكى سۇ بىلەن نېمە قىلدى؟ تەرەت ئالدى. كىچىك قۇتى بار، ئەمدى چوڭ قۇتىنىڭ كىچىكىنى شۇ 500 گراملىققۇ، 500 مىللىگرام. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئىلا خەمسەت ئەمدادىن دەپتۇ. باشتىكى نېمە قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇسۇل قىلدى بىر سا بىلەن 5 مۇتقىچىلىك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىتتا بىر سادا قىلىتتى. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە 5 مۇت. 5 مۇت دېگەن، مانا، 4 مۇتنىڭكى ئۆزى بىر سا بولىدۇ. يەنى شۇ 4 مۇتتىن سەل جىقراق، يەنى تۆتتىن كەملەپ قالمايتتى، تۆت، بەش، يەنى مۇت ھېسابىدا. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ غۇسۇلچۇ قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. ئەمدى يۇقىرىدا مانا مۇشۇنداق بىر قاچا تەرەت ئالغان گەپ. ئۇنىڭدىن باشقا غۇسۇل قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە چوڭراق قاچا بولغان بولسا، مەسىلەن، ئەر ئايالنىڭكى ئۆزى بىر قاچىدا، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئايرىم سۇ تۆكۈلۈپ تۇرغان بولغاندىكىن، يوغان قاچىنى قويۇپ، ئىككىسى ئىككى تەرەپ تۇرۇپ، ئەر ئايال بۇنداق غۇسۇل قىلسىمۇچۇ بولىدىغان گەپ ئەمدى. بۇ ئىنشاللا بۇنى كەلدى. چۈنكى ئائىشەم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ، بىز ئىككىمىز بىر قاچىدا مۇشۇ غۇسۇل قىلىتتۇق دېگەن نېمە بار، رىۋايەتچۇ بار. يەنى ئەھۋالغا قاراپ مۇشتاق نېمە قىلدى، قىلدى دېگەن گەپ. بابۇل مەسھى ئەلەل خۇپپەينى. 38-باب. بۇ مەسھى قىلىشنىڭكى بابىدۇر ئىككى ئۆتۈككە. ئەمدى يۇقىرىدىكى بابنىڭ ئۆزى تاھارەتنى قانداق ئالىمىز؟ مۇشۇ يۇيىدىغان ئەزانى، ئاغزىمىزنى دېگەندە قانداق يۇيىمىز؟ ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ھەم تەرەت ئالىدىغان سۇنى قانداق قاچىدا ئالىمىز؟ ئۇنىڭدىن باشقا تەرەت ئالىدىغان سۇ ۋە غۇسۇل قىلىدىغان سۇنىڭ ئۆزى غۇسۇل ئايرىم كېلىدۇ. مانا تەرەت ئالىدىغان سۇ بىلەن قانچىلىك مىقداردىكى سۇ بىلەن تەرەت ئالىمىز؟ بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەسلى قۇرئانى كەرىمدە مانا سىلەر ناماز ئوقۇماقچى بولساڭلار، تەرىتىڭ يوق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ جاينى يۇيۇڭلار دېدى. ئەسلى يۇيۇشنىڭكى ئۆزى پاكىزلىق بولغان بولغاندىكىن بۇ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بولماي تارتىپ قالسا قانداق قىلىمىز؟ مەسىلەن، ئەسلى پۇتىمىزنى يۇيۇشىمىز كېرەك. بولماي تارتىپ قالسا، بۇنى مەسھىچۇ قىلساقچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مەسھىنىڭكى ئۈستىگە كېلىدۇ. بابۇل مەسھى ئەلەل خۇپپەينى. مانا 48-باب. مەسھى قىلىشتىكى بابىدۇر ئىككى ئۆتۈككە. ئىككى ئۆتۈككە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەسھىچۇ قىلىمىز دەيدۇ. يەنى ئىككى پۇتنىڭكى ئۆزىنى سىلايمىز. ئىككى ئۆتۈكنىڭكى ئۈستىگە دېگىنى، يەنى ئۇ يەردە ئىككى ئۆتۈكنىڭكى ئۈستىگە سىلايمىز دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ يەردىن نېمە گەپ چىقىدۇ دېسە، يەنى مەسھى قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى شۇ ئىككى دانە ئاش ئۆتۈكنىڭكى ئۆزىنى تاھارەت بار ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈستىگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنى كىيىش كېرەك. كىيىپ، ئاندىن كېيىن بۇ تاھارەتنىڭ ئۆزى سىڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سىڭگەندىن كېيىن، يەنى تاھارەت يوقاپ كەتكەندىن كېيىن، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە قالغان پۇتتىن باشقا قالغان يەرنىڭكى ھەممىسىنىڭ تەرىتى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىڭىپ كېتىدۇ. ئەمما ما پۇتقا ئۆتۈكنى كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتۈك بولغاندىن كېيىن بۇ ئۆتۈك سىڭمەكچى بولغان تاھارەتنىڭ ئۆزىدە ئاياغدا توختاپ قالىدۇ ئەمدى. توختىتىپ قالىدۇ، يەنى توسۇپ قالىدۇ، يەنى پاكىز ما نەرسە دەپ. شۇڭا تەرەت ئالغان ۋاقتىمىزدا باشقا يەرنى يۇيۇپ، پۇتىمىزنى يۇماي مەسھى قىلىشىمىزنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەسھى دەيمىز. ئەمدى مەسھى قىلىشتىكى بۇ يەردە نېمىسى بار؟ مانا مەسھى قىلىنىدىغان ئۆتۈك، كىيىلىدىغان ئاشۇ ئاياغنىڭكى شەرتلىرى بار. ئۇنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار، ئۇنىڭ بىر قانچە قىلمىسا بولمايدىغان ئىشلىرى بار. مەسىلەن، ئۇ قاۋۇ شەرتلىرى بار. ئۇ شەرتنىڭ ئۆزى جەزمەن بۇ ئادەم شۇ مەسھى قىلماقچى بولغان ئاشۇ ئۆتۈك، ئاشۇ ئاياغنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلىش كېرەك؟ تاھارەتنىڭ ئۈستىگە كىيىش كېرەك. تاھارەتنىڭ ئۈستىگە كىيىش كېرەك. ئۇ تاھارەتنىڭ ئۈستىگە كىيمەي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتۈكنى كىيىۋېلىپ، ئۇنداق قىلسا ئۇچۇ بولمايدۇ. چۈنكى مەسھى دېگەن تاھارەت پۇتنى يۇيۇشنىڭكى ئورنىدا بولغاندىكىن، يۇيۇلغان ھېلىقى پۇتنىڭ ئۆزى جەزمەن يۇيۇلۇشى كېرەك. شۇنىڭغا تەرەت ئېلىش كېرەك. ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ مەسھى قىلىمىز. ئىككىنچى شەرت ئاندىن كېيىن مەسھى قىلماقچى بولغان بۇ ئاياغنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئىختىلاپ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە جەۋرەپتە قىلدى، ھەم نېمىدە قىلدى، ئۆتۈكتە قىلدى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. ئەمما جەۋرەپتە قىلدى دېگەن سەھىھ بىر نېمە يوق. شۇڭا ئىمام بۇخارى بۇ يەردە كەلتۈرمەيدۇ. ئانداق بولغاندىكىن ئۆتۈكنى قاراپ باقايلى. ئۆتۈك قانداق ئۆتۈك؟ مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئۆتۈك قىلدى دېگەن مۇشۇ گېپىگە ئاساسەن، شۇڭا ئۆلىمالار بۇ يەردىن شۇ مەسھى قىلماقچى بولغان ھېلىقى ئاياغنىڭكى ئۆزىنى مۇشۇ ئۆتۈككە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئۆتۈككە قىياس قىلىپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىن ھېلىقى كىيمەكچى بولغان، يەنى مەسھى قىلماقچى بولغان ھېلىقى ئاياغنىڭكى ئۆزى مانا سەپەرگە يارىغۇدەك، يەنى 3 كۈنلۈك سەپەرگە بېرىپ بارغۇچىلىك ئارىلىقتا يارىغۇدەك ئاياغ بولۇشى كېرەك. ھەم ئۇ ئاياغنىڭ ئۆزى ما ئۆتۈكتەك، مانا ئۆزى قىپ قويسا، ئۆزى مۇنداق ئۆرە تۇرالايدىغان نېمە بولۇشى كېرەك؟ مانا ئاياغچۇ بولۇشىچۇ كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئاياغنىڭكى ئۆزى پۇتنىڭ ئۆزىنى چىڭ تۇتۇپ تۇرىدىغان، مانا مۇنداق چۈشۈپ كەتمەيدىغان بولۇشى كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئۆتۈكنىڭكى ئۆزى مانا يوتۇقچۇ بولماسلىقى كېرەك. چۈنكى يوتۇق بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاياغنىڭكى ئۆزى، تاھارەتنىڭكى ئۆزىنى سىندۇرغان تاھارەتنىڭ ئۆزى توختاپ قالغاندىن كېيىن، ئۇ يوتۇق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەر ئېچىلىپ كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەرنىڭكى تاھارىتى سىنىپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئۆتۈكنىڭكى ئۆزى نېمە بولماسلىقى كېرەك؟ مانا يوتۇق، يەنى ئۈچ قول پاتقىچىلىك بىر پۇتنىڭ ئۆزىدە ئۇنداق يوتۇقچۇ بولماسلىقى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئاياغنىڭكى ئۆزىگە نېمە قىلىمىز؟ مەسىھ قىلىمىز. بۇ يەردە مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە، بۇ مەسىھ قىلىشنىڭ ئۆزى بەزىلەر ئۇنىمايدۇ، چۈنكى قۇرئاندا يوق دەپ. ئەمدى بەزىلەر مانا بۇ كىم ئۇنىمايدۇ دېسە، خاۋارىج، راۋاپىز. شۇنىڭدەك شىئەلەرنىڭكى ئۆزى بۇنى ئۇنىمايدۇ. مانا شىئەگە كەلسەك، شىئەنىڭ ئۆزى ئاپئاق پۇتقىلا، يۇمايلا، ئاشۇ پۇتقىلا مەسىھ قىلىمىز دەيدۇ. چۈنكى بۇ توغرا توختالدۇق. ئەمدى قالغانلىچۇ، ۋاي يوق قۇرئاندا، ئانداق، مۇنداق دەپ، بولۇپمۇ خاۋارىجلار بارغۇ ھازىرقى زامانىمىزنىڭ بار، ئەنە خاۋارىجنىڭ قالدۇقلىرى. مانا شۇ، ئۆزى مەن خاۋارىج دېۋالمىسىمۇ، قىلىۋاتقان ئىشلىرى خاۋارىجنى بىلدۈرىدۇ ئەمدى. ئاشۇ ئەھلى زاھىر، ئەھلى تەكپىردىن ئىبارەت بولغان، ئاشۇ نېمىسى قىلمايدىغان، ئاشۇ پەقەت ئاشۇ ھېلىقى نېمىدەك ئاشۇ ئالدىغا ئۈسۈپلا ماڭىدىغان. ئەمدى بۇلار بۇنىڭغا قارشى چىقىدۇ. ئەمدى بۇ مەسىھ قىلىشنىڭكى ئۆزى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بۇچۇ بار. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا مانا مەسىھ قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسىدە رىۋايەت قىلغان. بۇ ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت قىلىنىشىچە، مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە 80 ئەتراپىدا ساھابىدىن رىۋايەت قىلىنغان. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ مەسىھ قىلىشنىڭكى ئۆزى ھەدىستە نېمە بولغان؟ سابىت بولغان. شۇڭا ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن باشقىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق ئېتىش ئۈچۈن بۇ بىر ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مانا شوئار شەكلىدىكى پۇتقا مەسىھ قىلىشتىن، ئۆتۈككە مەسىھ قىلىشتىن بۇنىچۇ ئۇقۇلىدۇ. بۇنى ئۇقۇلىدىغان گەپ. بۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزى ھەدىس مۇفىز، مۇستەپىز، بۇ توغرىلىق دەيدۇ. بۇ، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇ پۇتقا مەسىھ، مۇشۇ ئاياققا مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە مانا ئىنكار قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا دىندىن چىقىشى مۇمكىن دېگەنىدەك ئاشۇنداق گەپنىچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىمام بۇخارىينىڭكى سەھىھ كىتابىنىڭ ئۆزىدە مانا ئۆتۈك دەيدۇ ئەمدى. بۇ يەردە يا جەۋرەپ يوق. يا جەۋرەپ باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى، تۇرمىزى ۋە ھاكازا دەيدۇ دېگەندەك نېمە ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھازىر ئەمدى شۇ باشقا ھەدىسكە ئاساسەن جەۋرەپكە قىلىتتى ۋە جەۋرەپ دېگەپ كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدىمۇ ئاش پايپاقنىڭكى ئاشۇ جەۋرەپ دەپ كەلسە، يەنى ئۆتۈكتەك ئۇ پەشنىسى بار، ئۇ چەم بار ئەمەس. مۇشۇنداق كىيىپ قويغان نەرسە جەۋرەپ دەيدۇ ئەمدى. چۇرۇق دەيمىزغۇ ئەمدى. چۇرۇق شۇ. ئەمدى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە يېڭىدىن چىقىۋاتقان مۇشۇ يىپتىن ياسالغان ئاشۇ پايپاقنىڭكى ئۆزى دەيمىز، پايپاقنىڭكى ئۆزىنى. بۇنى ئەرەبچە تىلدا جەۋرەپ دەيدىكەن. جەۋرەپ دېگەندىكى شۇڭا بۇ، شۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى، مەن ئاش پايپاققىمۇ مەسىھ قىلسىچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ قارايدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى، مەن سەھىھ بۇخارىيدا بار ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە ئۆتۈك قىلدى دېگەندىكى بۇ ئۆتۈكنىڭكى ئۆزىگە قاراش كېرەك. مانا ئۇ ئۆتۈكنىڭكى ماھىيىتىگە قاراش كېرەك. شۇڭا ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ شۇڭا مۇشۇنداق نەرسە بولغان ئاياققا قىلىمىز، ئۇنىڭدىن قىلالماي، ئۇنىڭدىن باشقا قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، ھازىرقىدەك پايپاق ئۆزى 3 كۈنلۈك سەپەرگە يارىمايدۇ ئەمدى ئۇ. 3 كۈنلۈك سەپەرگە يارىمىغاندىن كېيىن، ئىسسىق سوغۇقنى مۇداپىئە قىلالمايدۇ ھەم ئۇنىڭ ئۈستىگە. بۇنداق بولغاندىن كېيىن بۇنى قىلمايدۇ، قىلغىلى بولمايدۇ دەپ شۇ قارىلىدۇ. 202-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەسبەغ ئىبنى پەرەھىل مىسرى. پەرەجىل مىسرى. بۇ ئادەم بولسا ئىبنى ۋەھبدىن، دېدى ئىبنى ۋەھب. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەمر، ئەمر. دېدى ئەمر، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ نەزر. بۇ ئادەم بولسا ئەبى سەلمە ئىبن ئابدۇراھماندىن. بۇ ئەبى سەلمە بولسا ئابدۇللا ئىبن ئۆمەردىن. ئابدۇللا ئىبن ئۆمەر بولسا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەم ساھابە. سەئد ئىبن ئەبى ۋەققاس ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇ بىر ساھابە. يەنى دېمەك، ھەدىسنى رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ سەنەد راۋىيلارنىڭ ئۆزىدە تابىئىن تابىئىندىن. شۇنداق ساھابە ساھابىندىنمۇ ئىشتە رىۋايەت قىلغان ئىش شۇ بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشتا ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، مانا ئۇلارنىڭكى تۇرمۇش ئىشى بارتى. بەزىلەر دېھقان، بەزى تىجارەتچى، بەزىلىرى مانا باغۋەن، بەزىلەر چارۋىچى ئىدى. مانا ھەمىشە بۇلارچۇ ئۇ يەردە تۇرالمايتتى. ئۇنداق بولغاندىكىن مەن داۋاملىق تۇرتتۇم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى ساھابىلەرنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىش ۋاقتىنىڭ ئۆزىدە بەزى ساھابە بولمايدۇ. بولمىغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئىشلار يۈز بەرگەن بولسا، ئۇ ساھابە ما ساھابىدىن سورايدىغان گەپ. مانا ھازىر شۇ گەپنى دەۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدىكەن. سەئد ئىبن ئەبى ۋەققاس بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسىھ قىلغان ئىدى ئىككى ئۆتۈككە. دەپ رىۋايەت قىلدى. ۋە شۇنىڭغا جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر سورىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئىشنى سورىدى. بۇ يەردە نېمە ئىشقا ئۇنداق دەيدۇ دېسە، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا كۇپىدىمۇ ۋالىي ئاشتاقكەن. شۇ چاغدا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا باركەن. بارغاندىن كېيىن شۇ پۇتىغا مەسىھ قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ قانداق دېگەندىن كېيىن، سەن ئاتاڭدىن سوراپ باق دەيدىكەن. ئاتاڭدىن سورا دەيدىكەن. ئاتاڭدىن سورىساڭ، مېنىڭكى، ئۇ قانداق گەپ؟ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ بۇ گەپنى دېيىشتە، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغا يەنى ئىنكار قىلىشقا ئەمەسكەن. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى كۆز قارىشىچە، سەپەرگە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەپەردە بولۇپ قالغان ئادەم ئۆيدىكى مەسىھ قىلىدۇ دەيدىغان مۇنداق بىر چۈشەنچە ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپەر قىلمىغان ۋاقتىمدا قىلدى دېگەن بولغاندىكىن، بۇ قانداق گەپ بۇ دەپ ھەيران قېلىپ، دېگەندىكىن شۇڭا سەئد ئىبن ئەبى ۋەققاس سېنىڭ ئاتاڭ ئۆمەردىن سورا دەيدىكەن. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇ كەلگەن ۋاقتىنى ئۆزى يا بارغان ۋاقتىنى سورايدىكەن. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، پەيغەمبەر ئەلەيھىسسالام راست، سەپەر نېمە قىلغان، مەسىھ قىلغان دەپ، قاچانكى ھەدىس بايان قىلىپ بەرسە ساڭا بىردىن بىر شەيئىنى، يەنى سەئد پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. سەئد ئىبن ئەبى ۋەققاس ساڭا بىردىن بىر شەيئىنى ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، سەن سورىمىغىن سەن، مانا بۇ ھەدىستىن ئابدۇللا ئىبن سەئدنىڭكى، ئابدۇللا ئىبن سەئد ئىبن ئەبى ۋەققاستىن باشقىسىنى نېمە قىلما، سورىما. ئۇ ئىشەنچلىك ئادەم، ئۇ تەقۋا مۇتتەقىچۇ ئادەم. ئۇ مېنى ئاپىرىپ مېنى سوراپ ئۇنداقچۇ دېمە، دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشتاقچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەيلى سەپەرنىڭكى ئۆزى قانداق بولسۇن، مەيلى ھەزەردە بولسۇن، ئۆيدىكى نېمە قىپتىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىچۇ قىپتىكەن. ۋە دېدى مۇسا ئىبن ئۇقبە، خەۋەر بەردى ماڭا ئەبۇ نەزر، شۇنداق دەپ جەزمەن ئەبا سەلىمە، خەۋەر بەردى ئەبا سەلىمە شۇ ئەبۇ نەزرگە، شۇنداق دەپكى جەزمەن سەئد دەپ خەۋەر بېرىپتۇ. شۇڭا دېدى دەيدۇ، ئۆمەر ئابدۇللاغا يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى نېمە قىلدى؟ دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئوغلىغا دەپ. ما يەردە ئەمدى ئا رىۋايەتنىڭ ئۆزىدە ئايلىق ئەسپەغى پەرەج مىسرى باركەن. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئىبن ئۇقبە. يەنى دېمەك، ما ئىمام بۇخارىي ما ھەدىسنى رىۋايەت قىلىشتا بىرسى ئەسپەغ ئىبن پەرەج، يەنە بىرسى مۇسا ئىبن ئۇقبە دېگەن ئىككى شەيخ، يەنى ئۇستازنىڭ يولى بىلەن ئىككى سەنەد بىلەن مۇشۇنداق نېمە قىلغان، بۇنى رىۋايەت قىلغان دېمەكچى ئەمدى. شۇڭا ما گەپنى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى 303-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن خالىد ھەررانى. دېدى ئۇ ئەمر، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا يەھيا ئىبن سەئىدتىن. يەھيا ئىبن سەئىد بولسا سەئد ئىبن ئىبراھىمدىن. سەئد ئىبن ئىبراھىم بولسا نافى ئىبن جۇبەيردىن. نافى ئىبن جۇبەير بولسا ئۇرۋەت ئىبن مۇغىرىدىن. بۇ ئۇرۋەت ئىبن مۇغىرە بولسا ئۆزىنىڭكى ئاتىسى بولغان مۇغىرە ئىبن شۇبىدىن. مۇغىرە ئىبن شۇبە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان ئىدى ئۆزىنىڭ ھاجىتى ئۈچۈن. ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن، يەنى تەرەتسىنىپ قىستاپ كېتىپتىكەن. مەن مۇشۇ ھاجەتنى مەن بىر تەرەپ قىلىمەن دەپ، يا ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان يېرىدىن، چېدىرىدىن ياكى ئۆزىنىڭ ئۆيىدىن شۇ چىققان ئىدى. چىققاندىن كېيىن ئەگەشتى دەيدۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇغىرە. ئەگەشتى بىر قاچا بىلەنكى، ئۇ قاچىدا باردۇر نېمە بار؟ سۇ بار. سۇ بار ۋە قاچا بىلەن نېمە قىلدى؟ مانا، ئەگەشتى. قاچىنى بىللە ئېلىپ ئەمدى. شۇ بىلەن قۇجدى، تەرەت قىپ بولدى. قىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى يېنىپ كەلدى. يېنىپ كەلگەندە بىر يەردە ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەمدى مۇغىرە ئىبن شۇبە شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغان سۇنى ئەكىپ، ۋاي، يا رەسۇلاللا، مەن قۇچۇپ بېرەي دەپ نېمە قىلىپ بەردى. شۇنى قۇچۇپ بەردى. شۇ مۇغىرە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنى شۇ قۇچۇپ بەردى. مانا قۇچۇپ بەردى، يەنى تەرەت ئالدى دېگەن گەپ. ئۇ بىر زاماندىكى تۈگىتىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاجىتىدىن. بۇ يەردە نېمە دەيدۇ؟ شۇ قۇچۇپ بەردى، ھەم تەپسىلىي ئەھۋال. مانا شۇنى تەرەت ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تەرەت ئالدى، يەنى، شۇ، ئۇ يۈزىنى، قولىنى، ئاغزىنى يۇدى. ۋە ئاخىرىدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىھ قىلدى ئۆزىنىڭ ئىككى ئۆتۈككە. ئىككى ئۆتۈككە نېمە قىپتىكەن؟ مەسىھ قىپتىكەن. دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۆتۈككە مەسىھ قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئىكەن؟ بۇچۇ باركەن. يەنى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ۋەقەنىڭكى ئۆزىدە تەبۇك ئۇرۇشىدا بولغان بىر ۋەقەنىڭ ئۆزى شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇچىسىدا، يەنى باشقا بىر رىۋايەتتە، مانا شامغا مەنسۇپ بولغان جۇببەتۇ شامىيە دەپ بىر پەلتو باركەن. ئاشۇ شام تەرەپتىكى ئاشۇ خىرىستىيانلارنىڭكى كىيىدىغان شۇ جۇگۇننىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت يا ئەۋەتكەن ياكى ئولجا ئېلىنغان نېمە ئىكەن. شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپكەن، ئۇ چاغدا ئۆزى تەرەت ئالىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى جۇگۇننىڭكى ماۋۇ قولى تار بولغاندىكىن، تار بولغاندىكىن ئۇنى نېمە قىلماي، ئۇنى سېلىپ، ئاندىن كېيىن يېپىنچاقلاپ، مۇشۇنداق تەرەت ئالغانتى دېگەن بىر رىۋايەت بار. مۇشۇ ئىشلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بوپتىكەن. 204-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبۇ نۇئەيم. دېدى ئەبۇ نۇئەيم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شەيبان. شەيبان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا جارىر ئىبنى ئۆمەر ئىبنى ئۇمەييەدىن زەمرىدىن. شۇنداق دەپكى جەزمەن بۇنىڭكى ئاتىسى، يەنى جەپەر ئىبنى ئەمر زەمرىنىڭكى ئاتىسى خەۋەر بەردى، ئاتىسى بۇ جەپەرگە، يەنى ئەمر جەپەرگە خەۋەر بېرىپتۇ. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەمر كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەسىھ قىلىۋاتىدۇ ئىككى ئۆتۈككە. ئىككى ئۆتۈككە نېمە قىپتۇ؟ مەسىھچۇ قىپتۇ. دەيدۇ ئەمدى. ۋە ئەگەشتى. مانا بۇ ئەبۇ نۇئەيمگە ھەرب ئىبنى شەدداد ۋە ئابان يەھيادىن نېمە قىلدى؟ ئەگەشتى. دەيدۇ ئەمدى. يەھيادىن ئەگەشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەھيادىن كېيىن ئەبى سەلىمە ۋە ھاكازا مۇشۇنداق بولدى. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى راۋىسى نېمە؟ ئىككى. رىۋايەتچۇ قىلدى دېگەن گەپ. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا بۇ ھېلىقى ئەمر ئىبنى زەمرىنىڭكى رىۋايىتىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئۆتۈككە مەسىھ قىپتىكەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى ئۆتۈككە مەسىھ قىلدى دېگەن رىۋايەت بار. ئەمما بۇ ئۆتۈكنىڭكى ئۆزىنى، مانا پاكىز نەرسىكى، يەنى تاھارەتنىڭ ئۈستىگە كەيدىمۇ، كەيمىدىمۇ دېگەن گەپچۇ يوق. بۇنىڭغا قارىتا شۇ مۇجتەھىد ئالىملىرى بۇنى ئىجتىھات قىلىپ شۇ مەسىلىلەرنى نېمە قىلدى، چىقىردى ئەمدى. 205-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدان. دېدى ئابدان. خەۋەر بەردى بىزگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئەۋزائى. ئەۋزائى بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن. ئەبى سەلىمە بولسا جەبىر ئىبن ئەمردىن، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەسىھ قىلىدۇ ئۆزىنىڭكى سەللىسىگە ۋە ئىككى ئۆتۈككە. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككى ئۆتۈككە مەسىھ قىلدى. بۇ زادى بابقا مۇناسىپ. يەنە بىرسىگە لېكىن مەسىھ قىلىشنىڭكى ئۆزىدە سەللىگە مەسىھ قىپتۇ. ئەمامەت دېگەن سەللەنى ئەرەبلەرمۇ يۆگەپ كىيىدۇ. بۇنىڭغا مەسىھ قىلىدۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بەزى ئالىملارنىڭكى ئۆزى، مانا قانداق بولىدۇ؟ مۇشۇ سەللىنىڭ ئۆزىنى، دوپپىنى سالماي، دوپپىنىڭكى ئۆزىگە مەسىھ قىلسىمۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ. مەسىلەن، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملار. ئەمما بىز ھەنىپىي مەزھەپتە نېمە دەيمىز؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ بېشىغا مەسىھ، بۇ ھېلىقى سەللىسىنىڭكى ئۆزىگە مەسىھ قىلسىچۇ بولمايدۇ. ئۇ سەللىنىڭ ئۆزىنى سېلىۋېتىپ، چاچقا نېمە قىلىدۇ؟ مەسىھچۇ قىلىدۇ دەيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىدە يەنە مۇشۇنداق ھەدىسلەر بار. ھەم بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە سەللىگە مەسىھ قىلدى دېگەننىڭ ئۆزىدىن دەيدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەمنىڭ كۆرۈشىدە سەللىسىنى ئالماي، مۇنداق، مۇنداق قىلسا، يەنى ئۇ ئادەم يىراقتىن كۆرۈپ، سەللىسىگە مۇشۇنداق مەسىھ قىلدى دەپ، مۇشۇنداق دەپ قالغان ئوخشايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، كۆزچۇ قارايدىغان گەپ. ئەمدى بۇنى دېگەنلىك ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭكى ئۆزى شەنىگە توغرا ئەمەس. چۈنكى ساھابىنىڭ ئۆزى بىر ئىشقا بەك دىققەت قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قاراپ، ئاددىي قاراپ مۇنداق بولۇپ قالىدىكەن دېگەن، مانا بۇ ئېتىبار بىلەن ساھابىنىڭكى شەنىگە تەسىر قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دېيىش كېرەك؟ مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەللىسىگە قىلغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى مەنسۇخ دەپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن بۇنى مەنسۇخ دەپ مۇنداق قارىغىنىمىز بەك نېمە ئۇ ياخشىراق دەپ. يەنى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق مۇشۇ سەللىسىگە مۇشۇنداق نېمە قىلغان، مەسىھچۇ قىلغان. مەسىھ قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان، مەسىھ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن باشقا ئەھۋال ئۆزگەرگەندىن كېيىن، شۇڭا ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئاندىن كېيىن دوپپىسىنى، يەنى سەللىسىنى سېلىۋېتىپ، باشقا مەسىھ قىلغان دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى 49-باب. بۇ بىر بابتۇر. قاچانكى كىرگۈزسە ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى پۇتىنى، ۋاھالۇكى ئۇ ئىككى پۇتى تاھىردۇر. تاھىردۇر. يەنى تاھىر بولغان ھالەتتە مۇشۇنداق كىرگۈزسە بۇ قانداق بولىدۇ؟ يەنى مەسىھ قىلماقچى بولغان ئادەم ئىككى ئۆتۈككە مەسىھ قىلىدۇ. مەسىھ قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھېلىقى ئىككى پۇتنىڭ ئۆزى تاھارەتنىڭكى ۋاقتى كىيىش كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا مەسچىتچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. 206-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن ئەبۇ نۇئايم، دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بەرگەن زەكەرىيا، زەكەرىيا بولسا ئامىردىن، ئامىر بولسا ئۇرۋەتىن مۇغىرىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدىم سەپەردە. شۇنىڭ بىلەن مەن ئېڭىشتىم مەن، سەپەردە بىللە ئىدىم. شۇنىڭ بىلەن ئېڭىشتىم. يەنى پەس بولدۇم مەن. تاشۇكى تارتقانمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئۆتۈكىنى. ئەمدى بۇ يەردە مەن ئېڭىشتىم دېگىنى باشقا رىۋايەتتە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپەردە ئىدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەرگە باردى، يەنى يۇقىرىغا ئېلىسىنى. ھاجەتكە باردى، ھاجەت بولغاندا كەلدى. مەن سۇ بىلەن بىللە ئېلىپ ماڭغانتىم. ئۇنى تەرەت ئالماي كەلدى. كەلگەندىن كېيىن، تەرەت ئالدى. تەرەت ئالغان ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن مەن ئەمدى، تەرەت ئېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، پۇتىنى، ئۆتۈنى سېلىشقا مەن تارتىمەن دەپ مانا ئولتۇرسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېدى ئەمدى بۇ يەردە. مانى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەس بولدۇم مەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئۆتۈكىنى تارتىش ئۈچۈن، يەنى سېلىش ئۈچۈن پەس بوپتۇ، ئولتۇرۇپتۇ دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەئھۇما، تەرك ئەت بۇ ئىككىسىنى. چۈنكى مەن كىرگۈزگەن ئىدىم بۇ ئىككى ئۆتۈكنى تاھىر بولغان ھالەتتە نېمە قىلغان، كىرگۈزگەنتىم. يەنى تاھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۆتۈكنى مەن شۇ كىيگەنتىم، تاھارەتنىڭ ئۈستىگە ۋاقىتنىڭ ئۆزىدە. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئىككى ئۆتۈكنى نېمە قىلدى؟ مەسى قىلدى، دەيدۇ. يەنى بۇ ھەدىسكە ئاساسەن، يەنى كىيمەكچى بولغان ھەدىسنىڭكى، مەسى قىلماقچى بولغان ئۆتۈكنىڭ ئۆزى جەزمەن تاھارىتى بولغان ھالەتتە بۇ ئۆتۈكنى نېمە قىلىش كېرەككەن؟ مەن كىيىشچۇ كېرەككەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ مەسى قىلىشتىن ئىبارەت بولغان بۇ شەرت ۋۇجۇدقا چىققان بولىدۇ. يەنى يەنە بىر نېمىدە، يەنە بىر گەپ. مۇشۇ ئۆتۈككە مەسى قىلدى دېگەن رىۋايەتنىڭكى كۆپىنچىسى مۇغىرەت بىن شۇبە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپتىكەن. مانا شۇ ئىمام بۇخارىينىڭكى نېمىسىدە. ئەمما بۇنى رىۋايەت قىلغانلار ناھايىتى جىق ساھابىلەر باركەن. شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مەنىسى مۇتەۋاتىر دېگەنلەرمۇ بار ئەمدى. بولمىسا مەشھۇر ھەدىس، يەنى ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە مەشھۇر بولۇپ كەتكەن ھەدىس ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.